تے بہت سپیڈ چ آ رہی ہے، ہن جیڑا اس ٹرن کرنا تے اس ٹائم تک ہے۔ لیکن اسے کس طرح سپیڈ مارنا ہے۔ یہ شغل میلہ تکیا کہ جیڑا بوٹاں پر لوگ وزٹ کرنے پے، ٹھیک ہے۔ کیا حال ہے؟ ٹھنڈ لگ رہی ہے بس۔ ٹھنڈ لگ رہی ہے؟ تو کوٹ لے کے آئے نا اپنا۔ آئے ہیں۔ ہاں، تو اس میں گرمی لگتی ہے۔ اس میں گرمی لگتی ہے؟ یہ پھر آپ کو بیماری ہے، آپ ڈاکٹر کو چیک کرائیں۔ یہ پانی آنا پیا اپروں گلیشیئر نا، کتنا خوبصورت ہے، کتنی زیادہ آواز ہے۔ اے چیک کرنے سو۔ اتھے رک کے فوٹو ویڈیو بنانے واسطے رکے ہیں۔ ہم کشمیر سے ہیں۔ ماشاءاللہ جی، یہ چیک کرنے سو۔ یہ جو ریڈ والی ہے، وہ بھی چیری ہے۔ السلام علیکم ویورز، امید کرنے سارے دوست بھرا بزرگ ٹھیک ہوسو، خوش باش ہوسو۔ اللہ نے فضل و کرم نال شروع کرنے آں اج نا ولاگ۔ تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل کشمیر پیراڈائز بیوٹی۔ اج تساں پر اپنی خدمت چ ایک نویں ویڈیو حاضر آں۔ جیسا کہ تساں پچھلی ویڈیو تکی سی کہ اساں آئے ساں شکریلا ریزارٹ پر، بیک سائیڈ پر تساں کی ویو نظر آنا پیا سی۔ ٹھیک ہے، اس شکریلا ریزارٹ نا اساں مکمل ولاگ بنایا، ڈرون شاٹ بھی بنائے۔ تو اس تو بعد اس روڈ پر اوپر کوئی جھیلاں وغیرہ ہن، اس سائیڈ پر جا رہے ہیں، موٹر سائیکلاں پر ہی ٹریک کرساں۔ تے ماشاءاللہ اے اتھاں آن کے بہت ہی خوشی ہوئی، بہت مزے نا سین سی، بہت انجوائے کیتی ہے۔ ہن نیکسٹ جتھے جا رہے ہیں، او بھی کافی خوبصورت جگہ ہے۔ تے ہن چلنے آں، اپنا ادھر سفر شروع کرنے آں۔ میں کہ ویڈیو نا انٹرو اسے خوبصورت لوکیشن پر لے لواں، تے اگے چلے گا تساں کی نال خوبصورت جگہ نا وزٹ کرساں، رستے شاٹ وغیرہ بناساں، باقی دوستاں نال جیڑی گپ شپ ہوسی او بھی تساں نال شیئر کرساں۔ چینل پر جتنے بھین بھرا نویں ہو، چینل کی سبسکرائب کر لو۔ چلنے آں، اپنا سفر شروع کرنے آں۔ بھائی انجوائے کیا ہے؟ ٹھیک ہے جی، یہ بھائی ہمارے ساتھ، ہمیں انہوں نے جوائن کیا ہوا ہے 2 دن سے پچھلے۔ باقی وہ ڈرنک وغیرہ لے لیں۔ ڈرنک پینی ہے یا ساتھ لے کے جانی ہے؟ ادھر ہی پینی ہے، ٹھیک ہو گیا۔ باقی جی، چلنے آں، ڈرنک وغیرہ اتھے پینی ہے تو پھر اس ریزارٹ پر نکلنے آں، اوپر سفر شروع کرنے آں۔ ہاں جی ویورز، خوبصورت پوائنٹ والی سائیڈ اساں سفر شروع ہو گیا۔ اس پر اگے کچورا لیک ہے، ٹھیک ہے۔ باقی چلنے آں، تساں کی بھی وزٹ کرانے آں، آپوں بھی چل کے انجوائے کرساں۔ تے اج کافی ٹائم ادھر ویسٹ ہو گیا سی۔ تے ہن جھڑ وغیرہ پینا پیا، روڈ بھی پٹی ہے۔ باقی دوست پچھے آنے پے، چلنے آں، تساں کی نال نال وزٹ کرانے آں۔ امید کرنے آں کہ تساں اساں نیاں ویڈیو وغیرہ انجوائے کرنے پے ہوسو۔ تے اے کچھ ارد گرد نا سین ہے۔ بارش نے آنے تو پہلے پہلے اساں وزٹ کر آنے آں کچورا لیک۔ سنیا تے یہ ہے کہ اوپر دو پوائنٹ ہیں۔ چیک کرنے آں کہ ایک پوائنٹ ہے کچورا لیک ہے یا کوئی اور بھی ہے۔ باقی جی، اج جا رہے ہیں کچورا لیک والی سائیڈ۔ ترے بائیک جا رہے ہیں، ایک جڑے بائیک والے دوست ہیں، وہ اپنے پہلے وزٹ کر رہے ہیں، وزٹ کر واپس بھی آ گئے، اتھے دونوں ملے بھی ہیں، جتھوں اساں ویڈیو نا انٹرو لیا۔ باقی یہ بہاول نگر نے دوست ہیں جڑے ٹور پر آئے سن، تے انہاں اساں کی جوائن کیتا۔ انہاں آکھیا کہ اساں ٹور جڑا اپنا مکمل تساں نال کرساں۔ ٹھیک ہے۔ باقی ایسا کرنے آں۔ یہ خوبانی نے بہت زیادہ درخت ہیں، البہارا خوبانی۔ اے جگہ صاف ٹریک ہے۔ باقی جی اساں چلنے آں اگے، اگے چلے کوئی پارکنگ وغیرہ تکنے آں، کیونکہ بائیک ہن، بائیک ایزیلی لے جان گے، پارکنگ بھی مل جاسی۔ گڈیاں واسطے تھوڑا جہا مشکل ہونا، دور کھڑے کر کے جانا مشکل ہے۔ باقی زیادہ عوام وغیرہ جانی پئی ہے۔ فائنلی جی اتھا پہنچے ہاں، تے اتھا اپنے بائیک وغیرہ پارک کیتے نے، اس اپر 100 روپیہ پارکنگ دتی ہے، ٹھیک ہے۔ تے باقی ہن اساں اس اپروں چلنے آں اوپر لیک آلی سائیڈ، جیڑا رستہ جانا پیا پیدل، 1-2 منٹ نا سفر ہے، چلنے آں پیدل اس جھیل آلی سائیڈ۔ کنے سو جی چھوٹی جی کوئی نہر وغیرہ بنائی ہے نے، اس اپر پیدل رستہ چلنا، اس رستے پر گزر کے اساں چلنے آں۔ ابراہیم بھائی اگے چلے گئے میرے خیال وچ، نال انہاں نے ایک ہور بھائی گئے۔ فیضان بھائی، پہلے آئے ہو اس جھیل پر؟ بالکل، میں پہلے آیا سا اس ٹائم، میں تو بھائی عتیق، بھائی خطیب، ٹھیک ہے۔ اساں ترے اس ٹائم 2021 چ آئے سی۔ ٹھیک ہے۔ تے ہن 2024 چلنا پیا۔ تے اس ٹائم کافی وچ تبدیلیاں نظر چینجنگ آئی ہے۔ چینجنگ آئی ہے۔ چلو ٹھیک ہے، باقی چلنے آں اگے، وزٹ کرانے ہیں۔ خوبصورت جھیل ہے۔ ٹھیک ہے یار۔ ٹھیک، مطلب 85 پرسینٹ۔ مطلب یہ آ کہ اس طریقے نی ایک سائیڈ پروں اس نا ویو آ، اگر بہو نا دوئے چ، مچھوے وغیرہ چ، ہاں۔ کشتی چ، تاں پھر چلو اگے پچھے پھرو، تھوڑا مزہ اچھا سا جنی۔ ٹھیک ہے۔ پر سردیاں نا جب ویو ہونا نا، جی ہاں۔ پتے سارے پیلے ہوئی جانے۔ جی۔ اوئے ہوئے، کمال نا ویو ہونا وہ۔ ٹھیک ہو گیا۔ باقی جی بڑے بڑے پتھراں نے وچ گزر چلنے آں۔ اتھے لوکل گھر وغیرہ بھی ہیں، پتھراں نے بنتے، انہاں وچوں گزر کے چلنے آں۔ باقی جی بالکل لیک نے کول آ گئے آں۔ اتھے کافی تیز ہوا وغیرہ چلنی پئی ہے، ٹھیک ہے۔ اس اپر فاسٹ فوڈ نیاں یا آکھ سکنے ہو کوئی جوس وغیرہ نی، ملک شیک وغیرہ نی دکان وغیرہ بھی ہے۔ اچھا کرنے سے ٹھیک ہو گیا۔ باقی اس اپر کوئی زپ لائن وغیرہ بھی ہے، چیک کرنے، نیچے چلنے ہیں۔ اے سیڑھیاں بنتیاں لکڑی نیاں، جھیل کا رستہ ایسا کرنا اسی۔ باقی تو کافی زیادہ عوام وغیرہ آئی ہے، وزٹ کر رہی ہے۔ بوٹنگ کلب بھی ہے، بوٹاں وغیرہ بھی ہیں جنہیں وزٹ کیتا جانا۔ بال کے وزٹ کرنے۔ جی۔ ڈرون نہ ڈر سکنے۔ ڈرون ڈرنے نہیں، بیٹری لو ہے۔ بہت تیز ہوا ہے۔ ڈرون اتھے نہیں اڈنا۔ باقی چلنے ہیں۔ فائنلی جی آ گئے ہیں جھیل نے بالکل اوپر ٹاپ پر۔ اے نیچے جھیل ہے۔ اس کی کیا آخنے؟ کچورا لیک۔ کچورا لیک۔ اوپر کچورا کون سی ہے؟ اتنیوں اور ایک لیک ہے، اس میں اتنا علم کونی۔ چلو، اس نا وزٹ کرو۔ آئے ہو تکی دفعہ تساں آخیا آپ۔ باقی ماشاءاللہ چیک کرنے سو جی۔ اے وچ بوٹاں وغیرہ وچ وزٹ وغیرہ کرانے پے۔ سپیڈ بوٹاں، لیکن آ کے بہت ہی سپیڈ مارنے۔ باقی نیچے بھی چلنے آں، او نیچے تک وزٹ کرنے آں، چل کے تساں کی نیچے چل کے وزٹ کرانے آں۔ فائنلی اساں اتھا پہنچ آئے آں اس جھیل نے کول۔ تے چلنے آں، تساں کی وزٹ وغیرہ کرانے آں۔ اصل وچ اتھے درخت وغیرہ ہن، اس وجہ تو جھیل اپروں ٹاپ ویو صحیح نظر نہیں آنا۔ اگر ہوا نہ چلنی ہونی تاں ڈرون اڑان، کافی تعداد اچ ادھر عوام وغیرہ بیٹھی ہے، چیک کرنے سو۔ کیونکہ اج ڈرون وغیرہ نہ چلا سکنے، کیونکہ ہوا بہت تیز ہے، تے پھر مسئلہ بننا۔ اگر پانی اچ کتھا ٹیپ ہویا تاں پھر تے گیا، ملنے نا چانس ہی کوئی نہیں۔ چلو نیچے چلنے آں، تساں کی وزٹ کرانے آں اتھے بوٹاں وغیرہ نا۔ چیک کرنے سو۔ بوٹاں بہت چل رہی ہیں اتھے۔ باقی جی اے جھیل ہے، اساں اسے پر چلنے آں۔ ٹھیک ہے، دوستاں کول پچھنے آں، اگر کوئی بوٹ پر بہنا چاہنا تو چلو انہاں کی بال چھوڑساں، لیکن اے کہ ڈر لگنا۔ باقی اے چیک کرنے سو۔ بہت سپیڈ چلا رہے۔ کافی سپیڈ مارنے اس پانیاں وچ۔ بندہ ٹریپ ہوئے، لبھا ہی نہ پڑے، کتنا سپیڈ ہے۔ کافی بوٹاں وغیرہ نا، اساں اس سائیڈ پر چل کے شاٹ وغیرہ لینے آں، کیونکہ ادھر سورج پینا، اس سائیڈ پر مخالف سائیڈ پر اس نی کلپ وغیرہ بنانے آں۔ باقی او تکنے سو جی، اس سائیڈ پر ایک بوٹ جانی پئی ہے، کافی سپیڈ ہے، بہت زیادہ سپیڈ ہے اس تکنے سو۔ سپیڈ مارا، الا بریک مارنے نے۔ اے تکنے سو، اے جا رہی ہے۔ لوگ خوش اتنے ہونے کہ جسلے سپیڈ مارنے۔ باقی جی، اے کوئی سین ہے۔ بہت کمال نی بریک ماری اس۔ ایہہ پتہ لگنا سی پٹھی ہونی ہے۔ لیکن ایہہ ڈرائیور ایکسپرٹ ہونے ایسا کرنے۔ ایہہ چھوٹی ہے۔ اچھا، انجوائے کر رہے ہو؟ ٹھیک ہو گیا۔ باقی اس ٹائم ابراہیم بھائی بھی آ گئے نیچے، سو یہ پیچھے رہ گئے سن۔ تے میں تے بس۔ اچھا، آگے تھے؟ کس سائیڈ پہ گئے تھے ادھر؟ اچھا، ادھر اوپر سے آئے۔ میں اور عاصم بھائی پہلے آ گئے تھے۔ چلو جی، عاصم بھائی، آ جاؤ اگے۔ باقی ہے کہ کرسیاں وغیرہ لگیاں، اتھے بہہ کے انجوائے کرو، فوٹو ویڈیو وغیرہ بناؤ، ہوٹل نے چائے وغیرہ پینا ہے، چائے پیو۔ ایسا کرنے سو جی۔ تکنے سو بہت سپیڈ چ آ رہی ہے، ہن جیہڑا اس ٹرن کرنا تے اس ٹائم تک ہے۔ تکنے سو کس طرح سپیڈ مارنے۔ ایسے انجوائے کرنے سو۔ بہت سپیڈ چلانے جی۔ باقی ہے کہ اتھا آنے نی وجہ ایہہ سی کہ چلو اساں وی تک جلے اتھا کول نزدیک آئے ہاں، چلو اس نا وزٹ کر ہی نا۔ بند ہو۔ وہ صحیح نہیں گندا۔ ہاں جی ویورز، کافی ٹائم ہو گیا اساں اتھا آئے ہوں، وزٹ وغیرہ کیتا ہے، ویڈیو وغیرہ بنائی ہے۔ باقی شغل میلہ تکیا ہے کہ جیہڑے بوٹاں پر لوک وزٹ کرنے پے، ٹھیک ہے، سپیڈ بوٹاں وی ہیں، نارمل وی ہیں، لیکن ہے کہ اساں کی تاں سچی گل باں تے ڈر لگنا ہے، کیونکہ اساں اپنے اتھے منگلا ڈیم وچ نہ کدے بیٹھے، تے اتھا آن کے اتنی دور بہنے نا کیا مقصد ہے؟ ٹھیک ہے، منگلا ڈیم وچ ہوواں، چلو کوئی کول کال تے ہور گل ہے۔ تے اس اتھا بہت سارے عوام جو ہے نا آئی ہے اتھا وزٹ کرنے واسطے۔ اچھا کرنے سو۔ تھوڑا جہا میں زوم کرنا۔ تے اے چیک کرنے سو، بوٹ جا رہی ہے۔ باقی ہے کہ موسم خراب ہونا پیا، جھڑ وغیرہ پے ہے، ٹھیک ہے، لیکن ہے کہ بہت ہی انجوائے آلی جگہ۔ اس پر ابراہیم بھائی یار ادھر فوٹو وغیرہ، کوئی ویڈیو وغیرہ بنیاں بھی ہیں۔ یہ ہے کہ بس انجوائے کر رہے ہیں۔ اس کی آخنے نا، کیڑی لیک ہے جی؟ کچورا لیک۔ کچورا۔ چلو جی، غلط بھی ہو گیا۔ چلو جی، اس لیے کچورا لیک۔ کچورا لیک ہے۔ چلو چلسی اس لیے، بھاویں غلط ہو جائے، صحیح ہو، جو مرضی ہے، چلے گا۔ باقی اے چیک کرنے سو جی، سپیڈ بوٹ آنی ہے تے جلے تے اے اس نا کیا سین ہونا۔ ادھر چیک کرنے سو، بہت سپیڈاں مارنے جی اتھا، بہت سپیڈاں۔ اے اس ہے پتہ کرنے سو۔ اف اللہ جی، آکھنا جی، میں سمجھا ڈوب گئی ہے۔ ٹھیک ہے، اس ٹائم جھڑ وغیرہ پے گیا، اس واسطے کوئی فوکس نہیں کرنا پیا۔ پارلی سائیڈ بھی چیک کرنے سو، تھوڑا جہا زوم آؤٹ کرنے آں۔ اس پار بھی کافی تعداد وچ عوام وغیرہ کھلتی ہے۔ ٹھیک ہے، صرف بوٹاں وچ بہنے واسطے آئی ہے اتھے۔ تے باقی اس نا ویو اس سائیڈ پر ہی ہے، کیونکہ اس سائیڈ پر اوپر درخت ہیں، جس سائیڈ پر بندہ آنا تے یا اس سائیڈ پر کوئی ویو بننا، اس پارلی سائیڈ پر، پارلی سائیڈ پر کوئی پوائنٹ ہونا چاہیے سی، تے ادھروں بندہ تکے تے اے ویو نظر آوے۔ چلو، باقی اتھاں انجوائے وغیرہ کرنے آں، تے گپ شپ لانے آں، فوٹو وغیرہ، ویڈیو وغیرہ بنانے آں، پھر اتھوں چلنے آں واپس، کیونکہ موسم تکنے سو کافی خراب ہونا پیا۔ اور جی مرشد، کیا حال ہے؟ ٹھنڈ لگ رہی ہے بس۔ ٹھنڈ لگ رہی ہے؟ تو کوٹ لے کے آئے نا اپنا۔ آئے ہیں۔ ہاں، تو اس میں گرمی لگتی ہے۔ اس میں گرمی لگتی ہے؟ یہ پھر آپ کو بیماری ہے، آپ ڈاکٹر کو چیک کرائیں۔ یہ بیماری نہیں ہے۔ ہاں۔ یہ عادت ہے۔ اوہو، آپ کو بڑی بری بری عادتیں ہیں، کیا کریں؟ فیضان بھائی کی طرح۔ فیضان بھائی، آپ کو بھی ٹھنڈ لگ رہی ہے؟ ٹھیک ہے، آپ فٹ ہیں؟ زبردست ہو گیا۔ چلو جی، باقی جی، اتھا سپیڈ بوٹاں تو علاوہ ایک اے پیڈلاں والا بھی ہے ایک سین، اس نے وچ بھی بہنا چاہیے سلو سلو۔ چلو، باقی ہوا تیز چلنی پئی، اس نے وجہ تو پانی تکنے سو چھل مارنا پیا، آواز لینا پیا۔ چلو، نیکسٹ سین تساں دسنے آں۔ چلیے، واپس چلیے۔ یہ فوٹو ویڈیو بنانے پہ نہیں بنا دے ہن۔ بس وہ بنا لو۔ چلو۔ جلدی چلیں آگے، تھوڑی اور لیک اتارتے ہیں۔ چلو ٹھیک ہے۔ بھائی کی پکچر بناتے، ہم نے سارا ولاگ ایک ہی چیز پہ ہاں جی ویورز، فائنلی اساں وزٹ وغیرہ کیتا ہے اس لیک نا، خوبصورت لیک ہے۔ اتھا کوئی زپ لائن وی ہے، لیکن او اپری سائیڈ ہے، میرے خیال چ کرنا سو زپ لائن۔ تے باقی ہے کہ اساں جتنے دوست ہن، نہ زپ لائن نا شوق رکھنے ہن، نہ بوٹنگ نا شوق رکھنے ہن، ٹھیک ہے۔ اس واسطے باہروں کھلے کے انجوائے کیتی ہے۔ تے ہن واپس جا رہے ہیں۔ کیا سین ہے جی؟ بہت زبردست۔ عاصم بھائی، کدھر جانا ابھی؟ شوق ویلی؟ خوبصورت ہے۔ کوئی جھیل ہے یا کیا سین ہے؟ نہیں، وہ ماؤنٹین ٹائپ ہے، اس کے اندر وہ مچھلی والا تالاب بنا ہوا ہے۔ ٹھیک ہے۔ اور تھوڑی سی خوبصورت کمرے وغیرہ ہیں، اور وہ مٹی کے جیسی نہیں بنی ہوتی جگہ، ہاں۔ وہ والی۔ وہ چلو وزٹ کریں گے۔ چلو ٹھیک ہے، ماشاءاللہ، چلتے ہیں۔ یہ اسی روڈ پر ہے؟ ہاں، اسی روڈ پہ آگے اوپر۔ چلو جی، اسی روڈ پر شوق ویلی ہے۔ چلو اس پوائنٹ کی بھی وزٹ کرنے ہیں، چلنے آں آگے، تساں دسنے آں۔ ہاں جی ویورز، تھوڑا جہا سفر کرے گا اوپر سائیڈ آئے ہاں۔ اتھا ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو سی۔ تکنے سو جی پانی آنا پیا اپروں گلیشیئر نا، کتنا خوبصورت ہے، کتنی زیادہ آواز ہے۔ اے چیک کرنے سو۔ اتھا رک کے فوٹو ویڈیو بنانے واسطے رکے ہاں۔ تے میں آخیا چلو نال انجوائے ہو جاسی، فوٹو ویڈیو بن جاسی، نال چلو تھوڑا بہت ولاگ بن جاسی۔ باقی چلنا ہے اس روڈ پر اوپر، تے اس سائیڈ پر کوئی پوائنٹ ہے جتھا اساں جا رہے ہیں۔ باقی یہ ویڈیو فوٹو وغیرہ بنانے پے۔ اے کوئی سین ہے۔ امید کرنے آں کہ تساں ویڈیو انجوائے کرنے پے ہوسو۔ باقی اس سائیڈ پر بھائی کوئی بیچنے نے۔ اے چیک کرنے سو، چیری خرمانی۔ کتنے کی دے رہے ہیں؟ 350۔ 350؟ یہ؟ 150۔ خرمانی 150 اور چیری 350۔ ٹھیک ہو گیا۔ تے اے اتھوں باغاں وچوں لائیاں نے، اتھی لگیاں ہونیاں نے اگے پچھے باغاں وچ، تے اتھوں لا کے اتھے سیل کرنے آنے گئے۔ باقی اے لکڑی نا پل کو بنتھیا، اس سے اوپر اے کوئی بنایا نے نہر جی، اس سے اوپر پانی جانا۔ ارد گرد نا ویو چیک کرنے سو، بارش وغیرہ بنتی ہے، اوپر برف وغیرہ پئی ہے۔ چیک کرنے سو ویو ارد گرد نا چیک کرنے پے سو۔ اے کچھ ویو ہے۔ اچھا، اوپر کوئی تھوڑا بہت سبزہ ہے، اوور آل ویسے ہور کسا بھی نظر نہیں آنا۔ چلو، باقی فوٹو ویڈیو بنانے ہیں تو چلنے ہیں اوپر۔ ہاں جی ویورز، فائنلی کافی ٹائم نا سفر کرنے تو بعد اس ٹائم اساں نے ترے بائک پہنچ آئے نے شوق ویلی سفاری ریزارٹ۔ ٹھیک ہے، سفاری ریزارٹ ہے شوق ویلی نے اندر۔ ٹھیک ہے، اے چیک کرنے سو، اے کچھ ویو ہے۔ تے باقی اتھاں آئے آں اساں وزٹ کرنے واسطے۔ تکنے سو کلاؤڈ فش وغیرہ بھی سٹیاں نے، کافی تعداد وچ پھرنیاں بھی ہیں۔ اے چیک کرنے سو۔ باقی جی، اے پار سی درخت نظر آنے پے سن، چیری نے درخت ہیں، چیری لگی ہے کافی تعداد وچ۔ باقی اے سفاری ریزارٹ ہے، رستے وچ بھی جڑا نا کافی خوبصورت پوائنٹ وغیرہ بنتے ہیں۔ اساں آکھیا چلو پہلے سفاری ریزارٹ پر پھر آواں، پھر آن گئے اتھاں نا وزٹ کراساں۔ اے چیک کرنے سو، بائیکاں پر اتھاں آئے ہیں۔ اے چھوٹا جہا لکڑی نا پل جہا بنایا نے۔ اے کچھ سین ہے۔ باقی جی، اے چیری نا باغ ہے، ریڈ کلر نے بھی ہے تے بلیک کلر نے بھی۔ اے بھائی کوئی چیری وغیرہ تارنے وی سن، اساں انہیں آکھیا کہ اساں کی چیک کرا چھوڑو، باقی اے لے گا ہن۔ السلام علیکم بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ آپ کا باغ اپنا ہے یا آپ ویسے گھومنے آئے ہیں؟ ہم کشمیر سے ہیں۔ ماشاءاللہ جی، اے چیک کرنے سو۔ یہ جو ریڈ والی ہے، وہ بھی چیری ہے؟ ریڈ والی ہے۔ وعلیکم السلام۔ میں آپ کو ہی ڈھونڈ رہا تھا، کیسے ہیں؟ اچھا، شکر اللہ کا، خیریت؟ باقی جی، سفاری ریزارٹ نا وزٹ کیتا مکمل۔ اتھے چیری نے بہت زیادہ درخت وغیرہ لگے، ٹھیک ہے۔ جڑے انہاں نے مالکان، او اساں واسطے انہاں چیری وغیرہ بھیجی ہے، او بھائی ہور پار آ گئے۔ چلنے آں تے اتھے بیٹھ کے چیری کھانے آں۔ باقی اے ہے کہ اتھے 500 روپیہ کلو ملنی پئی ہے۔ تے انہاں اے چیک کرنے سو، اس پر ریڈ بھی ہے تے بلیک بھی۔ اے چیک کرنے سو، گچھے نے گچھے لگے۔ باقی بیٹری لو ہونی پئی ہے، اس تو پہلے پہلے تساں کی چیری نا وزٹ کرا چھوڑنے آں کہ اے نہ ہوئے کہ بند ہو جائے۔ اس پر خرمانی وغیرہ لگی ہے۔ اے چیک کرنے سو جی، اسپیشل انہاں اساں چیری وغیرہ بھیجی ہے۔ ماشاءاللہ، اے چیک کرنے سو۔ ٹھیک ہے، ہن چیری وغیرہ کھانے آں تے پھر دوبارہ واپس چلنے آں۔ ہاں جی ویورز، فائنلی اتھا پہنچے ہیں شوق ویلی۔ ٹھیک ہے، اس نا تساں وزٹ کرا چھوڑنے، کیونکہ پہلے اتھوں گزر گئے ساں تے اگے ٹر گئے ساں، تے اساں سوچیا کہ چلو واپسی پر تساں کی اس نا وزٹ کراساں۔ پہلے ہاں سفاری ریزارٹ تکیا، تے ہن آ گئے ہیں جی شوق ویلی۔ اتھا بھی دریا نے نال کافی خوبصورت جڑا نا پوائنٹ وغیرہ بنتے ہیں۔ ٹھیک ہے، چیک کرنے سو، کرسیاں وغیرہ لگیاں، ٹیبل وغیرہ لگے، پوائنٹ وغیرہ بنائے نے، نال دریا گزرنا پیا، پانی جا رہیا، بہت ہی خوبصورت سین بنایا نے اتھے۔ اے چیک کرنے سو جی، ادھر ٹوٹلی جڑا نے اس دریا نے نال نال، اے چیک کرنے سو، اے کوئی سین ہے۔ پانی سپیڈ بھی کافی ہے، تے باقی اس پر تساں دساں، اے چیک کرنے سو، کافی تعداد وچ اتھا عوام بیٹھی ہے۔ اتھا ہوٹل وغیرہ بھی مل جانا، 4000، 4500 تک روم وغیرہ بھی مل جانا۔ ٹھیک ہے، باقی اتھا آن کے کیمپ شیمپ کر سکنے ہو، انجوائے کرو۔ بارش ہوئے پھر تھوڑا جہا مسئلہ بننا، ویسے کیمپ شیمپ کر سکنے ہو۔ باقی اس پر کرسیاں وغیرہ لگیاں ہن، اگ وغیرہ جلا کے سیک سکنے ہو۔ ٹھیک ہے، اے کچھ سین ہے اتھے نا۔ ٹھیک ہے، ہوٹل وغیرہ کھانا شانا مل جائے گا۔ باقی جی اس پر ایک بنایا نے سیمنٹ نا، ٹھیک ہے، اتھا اوپر بندے بہ کھانا شانا کھانے واسطے سمجھو ایک پوائنٹ بنایا نے۔ پارلی سائیڈ پر الگ ہوٹل وغیرہ ریسٹورنٹ ہے، اس پر بھی فیملیاں وغیرہ بیٹھیاں، بچے وغیرہ گھومنے پھرنے پے۔ ٹھیک ہے، دریا نا پانی جا رہیا ہے۔ اے کچھ سین سی اتھے، اساں کہیا چلو اس نا وی سوک ویلی نا جیہڑا تساں وزٹ کرا چھوڑاں۔ چلو باقی چلنے آں اساں واپس۔